السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل مہر بلوچ چوکی والا۔ دوستو، اڄ اے ندی ݙیکھو، اے ندی دے وچ آئے کھڑے ہیں۔ تاں ݙیہدے پئے ہو ماحول، خوبصورت ماحول ہے۔ امید ہے تہاکوں ویڈیو انشاءاللہ پسند آوسے۔ تے میݙے چینل کوں سبسکرائب کرائے، گھنٹی دے بٹن کوں نہ بھلائے مارݨ۔ تے جیڑھا ہر نویں ویڈیو ہے جیڑھا میں اپلوڈ کریساں آنے والی ہے، اوندا نوٹیفکیشن تہاݙے تک آسانی تک پہنچ ہوسی۔ تاں اڄ تہاکوں ݙکھیندے ہیں۔ اتھوں دا جنگل ہے، ایݙے ایݙے ٻکریاں لوک کھول چھوڑیندن فجر کوں، اے شام کوں چر کے اپݨا گھر خود ویندن۔ تے اے ہݨ ٻکریاں تہاکوں ݙکھیندن، کئی کئی ٻکریاں شودے ہن، او بلا کھا ویندن، تاں کئی کئی شودا شام کوں بچ کے ویندن۔ ہݨ پورا ݙینہہ لوک کٹھے نہیں ودے رہندن، فجر کوں چھیڑ چھوڑیندن، تاں شام کوں آن سائیں تھیندن۔ تہاکوں ݙکھیندے ہیں ٻکریاں، ڄلو۔ دوستو، اے تساں ݙیہدے پئے ٻکریاں ݙٹھے وے۔ اے فجر کوں اڄڑ چھیڑ چھوڑیندن، اے شام کوں آپیں گھر ولا ول ویندن شودے۔ کئی کئی بلائیں نار ہوندن، کئی کئی بلائیں ہوندن، او کھا ویندن۔ کئی کئی شودے ولا شام کوں چر کے اپݨا گھر آپ ویندن۔ اے ݙیہدے پئے ہو ٻکریاں نے، اے جیڑھے ٻکریاں نے، ہݨ وݙا ٻکری ہے، پھاڑی دا ٻکری دا قد کائے نہیں۔ اے انہاں دے چھوٹے چھوٹے پھل کٹے ہن، ݙیکھ ٻکری میݙے کولوں ہے۔ ایݙے ݙیکھو، کھاوݨ دی قسم منگدی کھڑی، پتہ نہیں شودا کیا منگدا کھڑے۔ اے ہݨ ٻکری کوں ݙیکھو، ایندا ٻچہ اپݨا نال ہے شودے دا۔ تے اے ٻکریاں چردے کھڑے ہن، ݙیہدے پئے ہو۔ تے اے اُتے چردے کھڑے ہن، او پھاڑی دے اُتے او ٻکری آندا پئے وے۔ کھڑو، کیمرہ زوم کر کے میں تہاکوں ݙکھاواں، اے آندا پئے وے۔ ٻکری کوں ݙیہدے پئے ہو۔ باقی اے ٻکریاں ہݨ چردے کھڑے ہن، پھاڑ بارشاں تھین تاں ہݨ درخت ماشاءاللہ سبز و سبز تھیندے ویندن، تاں ٻکریاں چردن تاں انہاں دے پترے کھاندن۔ اے ݙیکھو، اے ٻکریاں دے نال پنیر دا ٻوٹا کھڑے وے۔ پنیر ہݨ پکدے پئن، ہولے ہولے کچا پھل چیندے کھڑے ہن، اے تہاکوں ݙکھیندے ہیں۔ اے ݙیکھو، اے کچا پھل سارا چیندے کھڑے ہن، چھوٹا چھوٹا۔ اے سارے پھل لڳے کھڑے ہن، کچے کچے پنیریں کوں لڳے کھڑے ہن۔ تے اے ٻکریاں ہن، ݙیکھو۔ اے سارا پہاڑ دا ماحول ہی وے۔ تے او چردے کھڑے ہن ٻکریاں۔ اے ولا ندی ہے، پاݨی جیلے بارش تھیندی ہے، سارے پہاڑیں دا آندے وچ کٹھا تھی کے ولا ایں گزر کے اڳوں ویندے۔ اے ایݙے ہیٹھ تے ونڄ لاہندے۔ ݙیہدے پئے ہو، درخت ݙیہدے پئے ہو۔ تے اتھاں اساں آئے ہیں تاں موٹر سائیکل کوں رستہ کائے نہیں، تقریباً 40 توں 45 کلومیٹر جیڑھا ہے اساں پیدل مار کے آئے ہیں۔ موٹر سائیکل we ہے تاں موٹر سائیکل کوں کھڑا ݙتے سے۔ ہݨ موٹر سائیکل دا نیڑے ڳئے کھڑے ہیں، تہاکوں موٹر سائیکل we ݙکھیندے ہیں تاں اوندا ہر نظام تہاکوں ݙکھیندے ہیں۔ تاں چنڳا بھلا منزل ہئی۔ اساں ٹردیاں ٹردیاں آئے ہیں، موٹر سائیکل دا اڳوں رستہ کائے نہ۔ اے ندی وے، ݙیہدے پئے ہو۔ اتھاں تتر ہی ہوندن پہاڑ اچ، کہیں کہیں ویلے ٻولیاں ݙیندن، انڈے لیندن پہاڑیں دے وچ، ولا ٻچے کڈھیندن۔ کافی سارے لوک آندن، ٻچے پکڑ ویندن تتراں دے۔ اے ݙیہدے پئے ہو حالات پہاڑ دا۔ اتھاں بالکل او پہاڑ ہی وے، اتھاں تساں اپݨا چیز کھڑا ونڄو، کئی سالاں دے سال ولا او تہاݙی او چیز اتھائیں دی اتھائیں کھڑے۔ کوئی ہتھ نہیں لیندا او چیز کوں، اتھائیں کھڑا رہوے، اتھائیں کھڑی ہے۔ تاں کوئی بندے کوں اجازت کائنی کہیں دی چیز کوں ہتھ لاوے چا۔ تے او علاقہ ہی وے۔ تے ولا ڄلدے ہیں، ہݨ اتوں اتوں ڄلدے ہیں، ہیٹھوں نسے ڄلدے۔ کافی سارا میݙی ساہ چڑھ چکی ہے۔ تے اے ݙیہدے پئے ہو ماحول۔ اڄ جیویں ساݙے کولوں جھڑ ہے پہاڑ دے وچ، کافی سارا جھڑ ہے، تاں جھڑ ہی ݙیہدے پئے ہو۔ ولا تہاکوں کیمرہ میں زوم کر کے ݙکھاواں، اتھاں گھر ہی ہک ݙسدی کھڑی ہے۔ تاں گھر نہیں، مال دا بھاݨا ہے، ایݙے ݙیکھو۔ اتھاں مال ٹکیندے نے، کمرہ ہی ݙسدا کھڑے، او جھوپڑی ݙسدی کھڑی ہے۔ اے مال دی جا ہے انہاں دی۔ ݙینہہ کوں مال چر ویندے تے شام کوں ونڄ اپݨے جھوپڑیں، ہک ہک بندہ نال ہوندے۔ گھر تاں پرے پرے ہوندن، باقی جنگل اچ مال چراوݨ آندن، مال چریندن اتھائیں۔ او مال شام کوں اپݨے جھوپڑی اچ ویندے۔ میݙا موٹر سائیکل او کھڑے وے، پتے تہاکوں ݙسدا کھڑے کائے نہ۔ اے درخت دے ہیٹھ اتھاں کھڑے وے۔ اتھاں وی رستہ کائنی، اساں مساں مساں گھن آئے ہیں۔ ایݙے ݙیہدے پئے ہو ماحول۔ اتھاں ٻہوں خوش علاقہ ہے۔ تاں جیڑھا بندہ آندے اتھاں ولا واپسی ونڄݨ دا دل ہی نہیں کریندا، بندہ آہدے ݙینہہ رات بندہ اتھائیں ٹکے تے پھرے تے ماحول ݙیکھے، سرسبز ݙیکھے، پہاڑیاں ݙیکھے۔ تے او ماحول ہے۔ دوستو، سارے بھراویں کوں ریکویسٹ ہے تے میݙی چینل کوں سبسکرائب کر گھدا کرو تے گھر نال گھنٹی دے بٹن کوں مارݨا نہ بھلائے۔ جیڑھا نویاں ویڈیو میں اپلوڈ کریساں تہاݙے تک آسانی تک آ ویسی۔ اے پہاڑی دا ٹپا ماریسے، تہاکوں ݙکھیندے ہیں۔ اے ایݙے ݙیکھ، چنڳا بھلا ہے، اتوں کنے ٹپا ماریسے تلے۔ اے ݙیہدے پئے ہو۔ درخت ݙیہدے پئے ہو، بارشاں تھین درخت کیویں ساوے تھی ہن۔ اے ماحول ݙیکھو پہاڑ دا۔ اے میݙا موٹر سائیکل کھڑے وے۔ اے رانی کوں اڄ ٻہوں عذاب کھادے، ݙیکھ میں ہݨ رستہ کائنی، ایویں تھوڑا تھوڑا رستہ ہے، ݙیکھ میں ایں رستے دے اتے گھن آیا۔ تے باقی ایݙے ݙیکھو ماحول ݙیہدے پئے۔ دوستو، او دمبیاں چردے کھڑے وے، تہاکوں دمبیاں ݙکھاواں، پہاڑ دے دمبیاں۔ اے ہن، ݙیہدے پئے۔ اے چردے کھڑے ہن پہاڑی دے اتے۔ اڄ دی ویڈیو دے کریندے ہیں اینڈ۔ سارے دوستاں کوں امید ہے پسند آیا ہوسی۔ تے میݙی چینل کوں سبسکرائب کرے، گھنٹی دے بٹن کوں مارݨا نہ بھلائے۔ اے باقی پہاڑ دا ماحول ہے، انشاءاللہ تہاکوں ٻئے ویڈیو پہاڑ دے بݨا کے ݙکھیسوں۔ تے میݙی چینل دی سپورٹ کرائے، میں ہک غریب تے ماڑا بندہ، سارے دوستاں کوں ریکویسٹ ہے میݙا۔